وشدل، وشدل دورشاد۔ واہ، منی دل وش، بیا منی واجہ۔ ہاں، وشدل، باریں حال کن۔ مرچی بنگپ۔ دل وش، بچار اے زیکیں بنگپ سرا اگر ما سالے، دو سالے ہم ہبر بکنیں، مئے گپ نہ کٹیت۔ ما اشی شری سرا زانیں دل وش کہ آ کہ پارلمانی کار کنن، آ ڈاکٹرانی پارٹی و ڈاکٹر مالک ناما گرنت۔ پچا آ کہ سیاسی کار کنت، آئی نام گرگ گناہ نہ انت۔ آئی مردم بلوچی فرض انت۔ سیاست چہ دگہ چیزاں جدا بکن۔ آ کہ سیاست کہ تو باید آئی نقصان، آئی تاوان، آئی شری دیما بیت۔ نامی ہم گرگ ببیت۔ آ کہ وتی ذاتی مسئلہ چیزی رکنت، ہر چی کن نکنت، مارا آئی کار نی و آئی نام گرگ ہم بلکہ نباید بیت۔ تو بچار دلوش، اے واجہ کار سروزیر ہم بوتا بلوچستان۔ تو چی کرت؟ گیشتر بلوچی لاش آ گار بیگواہ بوتنت، لوگ سوچگ بوتنت۔ بسترین، بزگترین بلوچی وہد ہمے وہد انت کہ واجہ کار انت۔ وشدل، گڑا چون بکنیں؟ دلوش، کوپ کنیں۔ کوپ کنیں، پچی کہ مئے، ما زانیں ما پہ جاہے نرسیں۔ اشی باوجود دلوش، من ہمے خیال واجہ ہوں کہ باید انت اے مسئلہ آنی سرا گپ ببیت، ببیت، ببیت۔ مئے چیزی سنگت مردم ہمے خیال کنن کہ آ کہ سیاست کنن، آ ہم انسان انت، آ ہم وتی زندگی کنن۔ بندہ خداوند، شما آ مردمان گو آزاد ملک مردمان یک مکنید۔ آوانی زبان خطر توکا نہ انت، آوانی ملک خطر توکا نہ انت۔ آ ہر چی کنت دلی لوٹی، ہو۔ بلے تو وتی چاگردا بچار، او ہنگت گوشی ہبر مکنیت۔ دلوش، من چیزی روچ ہمے گپ جتگ ات کہ ہمے طالبان دوحہ قصہ و مروچی کموکے گپ کنیں۔ گڑا وشدل چہ کجا بنگیج کنیں؟ بچا دلوش، سال گوستگ، تقریباً سال دو ہفتگ، سئے ہفتگ چہ آمریکا و اوگانستان سرکار و طالبان دوحہ کہ اودان گند و نندی بوت، مزنیں سالے گوستگ۔ دلوش، من ہمشی گوشگ لوٹوں کہ اے 2019 ءَ، 2020 ءَ، خاص 2020 ءَ یک آمریکایی کشگ نبوتہ۔ دلگوش بکن، دلوش۔ پدا آمریکا ءَ 2019 ءَ 38 میلیارد ڈالر آئی ءِ ہمے آرمی وتی مردمانی خرچ بوتہ اوگانستان توکا۔ 38 میلیارد ڈالر۔ بلے 2020 ءَ کمتر چہ 4 میلیارد ءَ۔ شر۔ پدا ہمے سہل و تران ءِ چستی ایران ہمے ہور بیتگ انت کہ طالبانی بندی آزاد ببنت۔ اوگانستان سرکار ءَ 6100 طالب، ہما کہ مزنیں لہتے سروک بیتگ انت کہ شان توکا شامل انت، 6100 چہ بندا آزاد کرتگ۔ اوگانستان سرکار و ایدگہ آزاد پٹ پول تنظیم گوشگ انت کہ چہ اے 6100 چہ صداں 90 پدا ہنی تپنگش بڈیں تو طالبان گون ہور۔ ای چست ایران توکا تو ہنون بچار دلوش کہ اوگانستان ہمے گوستگیں دو سے ماہ توکا چی گوزگ انت۔ چوشیں روچ نیت کہ عام مردم، گریب مردم کشگ ببی۔ دلوش اگر سرکاری مردمی یا نظامی مردمی بکشتیں، مردم گوشت کرت کہ ای پارٹی بہرحال آئی سرکاری خلاف انت، آ سرکاری مردمان جن منگ بود۔ بلے عام مردم بزگیں کشگ بنت۔ تو بچار ای طالب تنظیم و طالب فکرا، طالب واجہانا کہ آوانا کجا آرتہ رسینتہ۔ عام مردم جنگ کشگ بنت۔ یونیورسٹی، نادراجاہ، ہما یونیورسٹی، ہما زانتجاہ۔ دگہ ہر کجا عام گریب مردم انت۔ نو ای درمیان خلاصہ ای کناں کہ پاکستان مسترین سوب چہ درستاں گیشتر پاکستان برتہ واجہ۔ گتر کہ اودا ای دیوان بوتگ، پہ وتا وشنامی کٹتگ، آ ہم سوبی برتگ۔ امریکایی پوجی کشگ نبیتگ و چہ 38 میلیارد ڈالر آتکہ چہ چارا کمتر۔ ادا ہم بزگیں اوگان، اوگان سرکار گیشترین نقص و تاوان کشتگ۔ دنیای سیاست بچارت دلوش۔ پدا پاکستان، کجام پاکستان؟ چی دلگوش بگر کہ ہما پاکستان کہ آئی قائد، یعنی ہما دگہ مسترین واجکار کہ ہما برز برز دگہ واجکار نزدیک ہیں، محمد علی جناح، پاکستان قائدی گوشن۔ چہ 1932 تا 1947 بلوچستان حکومتی وکیل بیتہ۔ ای واجکار نہ نماز وانگ زانتہ، کاری شرابی ورگ و ہیکے گوشتے ورگ ہنزیلگ۔ 1947 پاکستانی حکومت کہ اڈ کن دلوش، آ حکومتی نام جمہوری اسلامی کن۔ اسلامی، ہما کہ اسلام نزان، نماز وانگ ہم نزان۔ سرکاری زبان و لبزانک اردو کنت۔ پنجابی پنجابی کتہ، سندھی سندھی کتہ، بلوچستان بلوچ بلوچی کتہ و پشتونستان پشتونی زبان ہبر کن۔ ادا اردو زبان یکی نبوتگ، بلے ہمے مہاجر کہ چہ ہندوستان پاکستان آتکگاں، یہ وکی مردم بیتگن کہ اردو ہبرش کرتگ۔ احمقی اندازہ ہستن دلوش۔ وہدے کہ چوشیں قائدے اینچکیں احمق، اینچکیں احمقیں قانون کار بکن، گڑا آئی پدریچ اشان انت کہ مئے دیما انت۔ دلوش، دراج کش بو، بے حال مکن، باندا۔